اوئے، اوئے، اوئے بندہ کیا کرے؟ اوئے مویا وے بندہ اڄ کل جیڑھے دہشت۔ اے کݨک نہیں چھڑیندی۔ اے چوندی نہیں، ہک تاں دوائی تے نہیں ݙس کے ڳئی۔ تے اے سویرے سویرے نکل ویندی ہے گھا کرݨ۔ چلو دوائی دا تاں ݙسی ونڄے ہا۔ کیویں کھاوݨن گولیاں؟ او گولیاں ایندے جھن پیاں، پتہ نہیں، ہک کھاوݨی ہے، ݙو کھاوݨی ہے، پتہ کائنی۔ او سعید ہے؟ جی ہا، جی ہا۔ اوئے سعید، ہک گلاس پاݨی دا تاں میرا پتر بھر کے ݙتی ونڄ۔ میݙے کوں نہیں بھریندا پاݨی، آپ اٹھی تے بھر گھنو۔ ہر ویلے میکوں تساں تے پاݨی دا ناں۔ اوئے ہک گلاس بھر کے ݙتی ونڄ میرا پتر اوئے۔ آپ اٹھی تے بھر گھنو، یا تاں اے ٻیٹھے لاݙڑا تہاݙا پتر ہک وار کوں، میں میچ کھیݙݨ ویندا پیاں۔ او پتر تساں لاݙڑے ہی وے یار، سارے لاݙڑے نے۔ آپ تے لاݙڑے پتر کوں آکھو میں میچ کھیݙݨ ویندا پیاں۔ اوئے، اے حال ہے اولاد دا۔ کیا کرے، اڄ کل دی تاں اولاد آکھا نہیں منیندی۔ اوئیں چار بندے آ ونڄن تاں ول ابا، ابا کتھے رکھسی، ابا توں ہیں سب کجھ۔ او جیویں گھر ساݙی کتے دی اتنی عزت کائنی۔ گھر جیویں ٻیٹھے ہووے نا، ول اولاد آکھسی اندھا نے آپ کر۔ او سائیں میں پتر ہک گلاس پاݨی دا آن ݙے، میں گولیاں کھانا۔ آپ بھر گھنو، آپ بھر گھنو۔ یار دھی چود نکمی اولاد تھیوے۔ خچرا۔ اوئے اوئے، ہتھ کوں درد تھی پئے۔ آپ بھر گھنو، آپ ٹینشن نہ ݙیوے، کجھ صاف کم ساکوں آ ݙیوے۔ تہاݙا کیا فائدہ دھی چود، کیا فائدہ ہے تہاݙا؟ اوئے اماں، اوئے اماں کیوں ڄمایا ہاوے میکوں، ہیں ݙیہاڑاں واسطے ڄمایا ہاوی۔ اڄ کل دی اولاد آکھا نہیں منیندی، میں دوائی کے میں مارے۔ اوئے، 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 اوئے۔ ابا، اے تہاݙے کھیݙ کھیݙ وچ میچ اساں اڄ ہار ڳئے ہیں۔ کیا تھی ڳئے ابا، کیا تھی ڳئے؟ سائیں بھائی، انہاں پاݨی بھرا۔ کیا تھی ڳئے ابا؟ بھائی، اے گھنو۔ اٹھو ابا، پاݨی پیو۔ اوئے، اوئے، اوئے۔ ابا ساکوں معاف کر ݙے، اساں آئندہ ایویں کائنا کریسوں، اساں تیݙا ہر ڳالھ آکھا منیسوں۔ میݙا پتر، میݙا پتر، پیو ماء دا خیال کیتا کرو۔ بس آخری دفعہ معاف کر ݙیو ابا۔ میݙے پیو ماء دا خیال کیتا کرو۔ تساں پیو ماء، کل کوں تساں ٻڈھے تھیسو، ول تہاݙی اولاد ایویں کریسی میݙا پتر۔ بس آخری دفعہ معاف کر ݙیو ابا۔ اے کرو، آکھا منا کرو۔ السلام علیکم میݙے بھیݨیو، میݙے بھراوو۔ میں جیڑھا کلپ بݨایا پیو پتر دا، بڑا سوچ سمجھ کے بݨایا۔ برائے مہربانی ماء پیو دی عزت کیتی کرو۔ ہر کتاب وچ، قرآن مجید وچ، ہر حدیث مبارک لکھا ہے کہ ماء پیو سب کجھ ہے، لیکن ساکوں اے پتہ نہیں لڳدا۔ اساں سوشل میڈیا تے تاں بڑا اساں واضح کرینے ہیں کہ ساکوں ماء پیو دی وݙی عزت اساں کرینے ہیں، لیکن ریئل وچ نہیں کریندے۔ نہ ماء پیو دا آکھا منینے، نہ ماء پیو کوئی ڳالھ کرے تے ساکوں بڑا غصہ لڳدے۔ برائے مہربانی ماء پیو دی عزت کرو، ماء پیو دی عزت دا خیال کرو۔ میں سوشل میڈیا تے تھوڑا جیہا کلپ ݙٹھے، تہاکوں آخر تے میں تصویر لا ݙیساں کہ ہک پیو پتر دی بحث تھیندی ہے۔ پیو پتر آہدن، پیو آہدے میں حج تے وینا، میکوں پیسے ݙے۔ پتر آہدے، ابا اڳلے سال ونڄے، میں ساکوں پیسے دی کمی پیشی ہے۔ ہیں وجہ توں لڑائی تھیندی ہے، پیو پتر ٻکیں پئے ویندن۔ پتر کوشے چا کے مریندے، پیو دا سر پڑیج ویندے۔ او میݙے کول سوشل میڈیا فیس بک دی تصویر کیتی ہے، او وی تہاکوں ݙکھلینا۔ برائے مہربانی ماء پیو دی عزت کرو۔ اور اللہ تعالیٰ ہر مسلمان کوں ماء پیو دی عزت کرݨ دی توفیق عطا فرماوے۔ اگر میݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے، میݙی ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، کمنٹس کرو اور میݙے چینل کوں سبسکرائب کرو اور بیل آئیکن کوں ضرور دبائے۔ چاچے روشن کوں ݙیوݨ اجازت۔ اللہ حافظ۔ اے او ویڈیو جیڑھے بیٹے نے باپ کوں مارے، اے حالت ہے باپ دی۔